دادا، دادا، چۆچەك ئاڭلايمەن، چۆچەك ئاڭلايمەن، ماڭا چۆچەك ئېيتىپ بەر. بولىدۇ بالام، بولىدۇ. مەن ساڭىچۇ ھازىرلام دىلالەت چۆچەكلىرىنى قويۇپ بېرەي، ھە؟ ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. بۈگۈن مەن سىلەرگە ئىشچان قىز دېگەن چۆچەكنى ئېيتىپ بېرەي، ھە؟ ئۇنداقتا ئوماقلىرىمنىڭ قۇلىقى مەندە بولسۇن. ئىشچان قىز. زاماننىڭ زامانىسىدا ئىسمى ئۆزگىرىپ كەتكەن بىر يۇرتتا بىر ئادەم بولۇپ، ئۇنىڭ ئىسمى قەيس ئىكەن. ئۇنىڭ ئايالى ئۆلۈپ كېتىپ، بىر جۈپ قوش كېزەك قىزى بىلەن قاپتۇ. قىزلارنىڭ بىرىنىڭ ئىسمى پاتىمە، بىرىنىڭ ئىسمى زۆھرە ئىكەن. قەيسنىڭ ئايالى ئۆلۈپ كەتكەندىن كېيىن قايتا ئۆيلىنىشنى خىيالىغىمۇ كەلتۈرمەي، بىر جۈپ قىزنى تەربىيەلەپ چوڭ قىلىشنى ئۆزىنىڭ ئۆمۈرلۈك بۇرچى قىپتۇ. بۇ ئارزۇغا يېتىش ئۈچۈن جاپا تارتسا ئۆكۈنمەپتۇ، ئېغىر بېسىملارغا يۈكۈنمەپتۇ. قىزلارنى ياخشى تەربىيەلەپتۇ. لېكىن ئىككى قىزنىڭ مىجەزى ئىككى خىل بولۇپ يېتىشىپ چىقىپتۇ. پاتىمە ئىشچان، قانائەتچان، كۆيۈمچان ئىكەن. زۆھرە ھۇرۇن، ھاكاۋۇر ئىكەن. كۈنلەردىن بىر كۈنى قەيس ئورۇن تۇتۇپ يېتىپ قاپتۇ. ئۇ ئىككى قىزنىڭ تەقدىرىنى ئويلاپ بېشى قېتىپتۇ. ئاخىر كۆزىنىڭ تىرىكىدە ئۆي مۈلۈكلىرىنى بۆلۈپ قويۇشنى ئويلاپ، پاتىمە بىلەن زۆھرەنى چاقىرىپ ئۆز خىيالىنى ئۇلارغا ئېيتىپتۇ. زۆھرە، «مەن ئۆي ۋە ئۆي بىساتلىرىنى ئالىمەن» دەپتۇ. قەيس بۇ گەپنى ئاڭلاپ ناھايىتى ئازابلىنىپ، «ئىككىسى بولسا، بىرى سېنىڭ، بىرى پاتىمەنىڭ بولسۇن» دەپتۇ. زۆھرە زادى كۆنمەپتۇ. پاتىمە، «سىڭلىم ئۆز دېگەنلىرىنى ئالسۇن. ئەگەر سەن رازى بولساڭ، مەن قوناقتىن بىر پۇت، تورۇسقا قىسىقلىق بىر سىقىم كۈدە ئۇرۇقى، 109 تال تاۋۇز ئۇرۇقىنى ئالساملا بولدى» دەپتۇ. قەيس ئۇلارغا دۇۋەت قەلەم ئەكەلدۈرۈپ، ۋەسىيەتنى يېزىپ بولۇپ، ئۇ ئالەمگە سەپەر قىپتۇ. ئىككى قىز يىغلاپتۇ، قاقشاپتۇ، ئورنىغا كەلمەپتۇ. ئاتىسىنىڭ ئاخىرەتلىك ئىشلىرى تۈگەپ يەتتە كۈن ئۆتكەندىن كېيىن، زۆھرە پاتىمەنى ئۆيدىن ھەيدەپ چىقىرىپتۇ. پاتىمە ئامالسىز ئۆزىگە تەئەللۇق قوناق، تاۋۇز، كۈدە ئۇرۇقىنى ئېلىپ ئۆيدىن چىقىپ، ناھايىتى يىراق دەريا بويىدىكى بوزغا يېتىپ بېرىپتۇ. پاتىمە گەرچە بۇ يەردە ئادەم بولمىغىنى بىلەن تېرىلغۇ قىلىشقا ئەپلىك جاي ئىكەنلىكىنى پەملەپتۇ-دە، مۇشۇ ئورۇندا ماكانلىشىشنى ئويلاپتۇ. بۇ يەردە تۈرلۈك ھايۋانلار كۆپ بولۇپ، يىرتقۇچلاردىن كېچىسى ئوت قالاش بىلەن قوغدىنىپتۇ. ياۋا ئالما، نەشپۈتلەرنى يىغىپ، بىر تەرەپتىن يېسە، يەنە بىر تەرەپتىن ئۇنى چوڭ بىر تۈزلەڭلىكنىڭ ئۇ يەر بۇ يېرىگە كۆمۈپ قويۇپتۇ. كۆمۈلگەن ئالما نەشپۈتنىڭ پۇرىقىنى ئالغان ياۋا چوشقىلار كېلىپ، ئالما نەشپۈتلەرنى ئىزدەپ، تۈزلەڭلىكنىڭ ھەممە يېرىنى ئوڭتەي-توڭتەي قىلىپ قېزىۋېتىپتۇ. توپا يۇمشاپتۇ. پاتىمە قېزىۋېتىلگەن يەرنىڭ كۆپ قىسمىغا قوناق، ئاز قىسمىغا تاۋۇز ۋە كۈدە تېرىپتۇ. زىرائەتلەر ئۈنۈپ چىققاندىن كېيىن، پاتىمە كېچىسى پۈتۈن ئەتراپقا گۈلخان يېقىپ، زىيانداشلارنى ساقلاپتۇ. بۇ يەردە ياۋا ئۆچكىلەر كۆپ ئىكەن. پاتىمە ئۇلارنى ئەپلەپ-سەپلەپ ئۆزىگە رام قىلىۋاپتۇ. شۇنىڭ بىلەن ئۇلارنى سېغىپ، سۈتىنى ئىچىپ، كۈن ئۆتكۈزۈپتۇ. تاۋۇزلار پىشىپ، قوناق باش ئېلىپ، كۈدە كۆرپە بولغاندا، بىر شەھەرنىڭ شاھزادىسى ئوۋغا چىقىپ، يولدىن ئادىشىپ، بۇ يەرگە كېلىپ قاپتۇ. ئۇ ئۆز ئېلىدە كۆرۈپ باقمىغان بۇ مۆجىزىلەرنى كۆرۈپ، ھەيران بوپتۇ. ئۇسساپ كەتكەن شاھزادىنىڭ تەنتەك ھەمراھلىرى نېمە بولسا بولسۇن، يا ئۆلۈم، يا كۆرۈم دەپ، بىر تاۋۇزنى چېقىپ يېمەكچى بولغان ئىكەن، تاۋۇزدىن، «ئىشلىگەن چىشلەيدۇ، ئىگىمىزدىن سوراپ يېسەڭلار، دەردىڭلارغا داۋا بىز، رەنجىڭلارغا شىپا بىز. ئەدەپسىزلىك قىلساڭلار، قان چىقارماي بوغۇزلاپ، تويدۇرماستىن يوڭۇزلاپ، جېنىڭلارنى ئېلىپ ياندا قويىدىغان بىۋاپا بىز» دېگەن سادا كەپتۇ. شاھزادە، «بەس، توختاڭلار!» دەپتۇ. شاھزادىنىڭ مەسلىھەتى بىلەن ئۇلار تاۋۇزلارنىڭ ئىگىسىنى تېپىش ئۈچۈن ئەتراپنى ئىزدەپتۇ. بىر چاغدا ئۇلار بىر ئالا چۇققا كەپتۇ. شاھزادە ئاتتىن چۈشۈپ، «گۈلدىن كۆڭلەك كىيىپتۇ، زەپ ياراشقان ئالا چۇق. سالام ئىلىك ئالسىكەن، قولى ئالتۇن قارانچۇق» دەپتۇ. پاتىمە شاھزادىنىڭ سالىمىنى ئاڭلاپ، ساڭىمۇ سالام يىگىت، ئالىچۇققا مەرھەمەت، ھەق ئالمايمەن تائامغا، كېرىكى پەقەت رەھمەت، دەپتۇ، دەپتۇ. شاھزادە ۋە ئۇنىڭ ھەمراھلىرى ئالىچۇققا كىرىپ، تۆردىن ئورۇن ئاپتۇ. ئامان-ئېسەنلىك سورىشىپ بولغاندىن كېيىن، پاتىمە تالاغا چىقىپتۇ-دە، ئىككى تاۋۇزنى قولتۇقلىغىنىچە كىرىپ، تاۋۇز تىلاي سىلەرگە، ئاۋۋال تائام دەپتىكەن، بۇرۇنسىدا خىزىرمۇ ئىشتەي بىلەن يەپتىكەن، دەپتۇ ۋە تاۋۇز تىلەپ مېھمانلارنى يېيىشكە تەكلىپ قىپتۇ. مېھمانلار ھەرقانچە ئۇسساپ كەتسىمۇ، يېيىشكە جۈرئەت قىلالماپتۇ. شاھزادە، ھېلى تاۋۇز دېگەنتى، ئىشلىگەن چىشلەيدۇ دەپ، باشلاپ بەرسە ئىگىسى، ھۇزۇر ئالساق بىزمۇ يەپ، دەپتۇ. پاتىمە ئۇلارنىڭ تاۋۇز كۆرۈپ باقمىغانلىقىنى پەملەپتۇ-دە، ئالدى بىلەن ئۆزى ئېغىز تېگىپتۇ. شاھزادە ۋە ئۇنىڭ ھەمراھلىرى ئۇسساپ ئۆلەي دەپ قالغاچقا، ئۇرۇق ۋە شاپىقىنى قوشۇپ يېگىلى تۇرۇپتۇ. بۇنى كۆرگەن پاتىمە، مال سويغان گۆشىنى يەر، تېرە يېگەننى كۆرمىدىم، گۆشىنى يەپ توختىغان، سۆڭەك يېگەننى كۆرمىدىم، دەپ قاقاقلاپ كۈلۈپتۇ. شاھزادە ئۆزلىرىنىڭ بۇ يېڭى تۆمىنى يەپ قاملاشتۇرالمىغانلىقىنى ناھايىتى ئىتتىك سېزىپتۇ-دە، شاپىقىنى يېمەيتتۇق، تاتلىقلىقى يېگۈزدى، تەشنالىقنى قاندۇرۇپ، يەنە بارمۇ دېگۈزدى، دەپتۇ. پاتىمە يەنە تاۋۇز ئەكىرىپ ئۇلارغا تىلىپ بېرىپتۇ. ئۇلار قانغۇچە يەپ، ئۇسسۇزلۇقنى قاندۇرۇپتۇ. مېھمانلار ھاردۇقىنى چىقىرىپ بولغاندىن كېيىن، نۇرغۇن رەھمەتلەر ئېيتىپ، يۇرتىغا قاراپ يول ئاپتۇ. شاھزادە ئاتقا مىنىپ يولغا چىققاندىن كېيىن، تەكرار-تەكرار ئارقىغا قاراپتۇ. ھەمراھلىرى شاھزادىنىڭ ئاشىقى بىقارار بولغانلىقىنى سېزىپتۇ. ئۇلار يۇرتىغا يېتىپ بېرىشى بىلەن شاھزادە ساماندەك سارغىيىپ كېتىپتۇ. تېۋىپ تەكلىپ قىلىپ داۋالاتسىمۇ شىپا تاپماپتۇ. پادىشاھ ئوغلىنىڭ ھالىدىن ئەنسىرەپ، ئەنسىرەپ، ھەمراھلىرىدىن كۆرگەن-بىلگەنلىرىنى سۈرۈشتۈرۈپتۇ. شاھزادىنىڭ ھەمراھلىرى ئوۋ ئۈستىدە كۆرگەنلىرىنى پادىشاھقا يىپتىن يىڭنىسىغىچە بايان قىپتۇ. بۇنى ئاڭلىغان پادىشاھ تېخىمۇ قىزىقىپتۇ. پادىشاھ ئوڭ قول ۋەزىرنى ئوردىدا قالدۇرۇپ، سول قول ۋەزىرنى ۋە باشقا خىزمەتچى مۇھاپىزەتچىلەرنى ئېلىپ، ھېلىقى قىزنى زىيارەت قىلىشقا چاپلىنىپتۇ. شاھزادە تېتىكلىشىپ ئورنىدىن تۇرۇپ، ئاتىسى بىلەن بىللە بېرىشنى ئىلتىماس قىپتۇ. پادىشاھ ماقۇل كۆرۈپتۇ. ئۇلار ئۈچ كۈن يول مېڭىپ قىز بار دىيارغا يېتىپ بېرىپتۇ. پادىشاھ ئەتراپىدىكى يېشىللىق ۋە ئوخشاپ كەتكەن قوناق تاۋۇزلارنى كۆرۈپ، ھاياجىنىنى باسالماي قاپتۇ. ئالىچۇقنىڭ ئالدىغا بېرىپ، شاھ دەپتىمەن ئۆزۈمنى، بىر تۈپ دەرەخ تىكەيمۇ؟ شاھنىڭ شاھى بۇندا ئىكەن، خەق مېنى شاھ دېگەيمۇ؟ شاھ قىزىم، سالام ساڭا، قولۇم كۆكسۈمدە مانا. ھۇزۇرۇڭغا كىرەيمۇ؟ جاۋابىڭنى بەر ماڭا، بەر ماڭا. دەپتۇ. بۇنى ئاڭلىغان قىز مۇلايىم ئاۋازدا، ئەسسالام شاھ ئاتىمىز، سالامەتمۇ تەنلىرى؟ بەختلىكمۇ قېرى-ياش، تىنچ-ئامانمۇ ئەللىرى؟ ھۇزۇرۇمغا سىلەرنى قىزغىن تەكلىپ قىلىمەن، شاھ ئاتام دۇئا بەرسە، شۇنچە خۇرسەن بولىمەن، دېگەن جاۋابنى بېرىپ، پادىشاھقا ئېگىلىپ سالام بېرىپ، ئۆيگە تەكلىپ قىپتۇ. مېھمانلار ئۆيگە كىرىپ ئورۇن ئېلىپ بولغاندىن كېيىن، قىز ئۇلارغا تاۋۇز تىلىپ ئەكەپتۇ. پادىشاھ ۋە ھەمراھلىرى بۇ تۆيۈمىنى يەپ ۋەيران بوپتۇ. پاتىمە كەينىدىن سۈت، كۆجە كەلتۈرۈپتۇ. مېھمانلار بۇنى ئىچىپ تېخىمۇ ھۇزۇرلىنىپتۇ. پادىشاھ ئوۋ قىلىپ گۆش يېيىشنى بىلگەن بىلەن، سۈتتىن پايدىلىنىشنى بىلمىگىنىگە، ئاشلىقنى يىراق جايلاردىن ئالتۇنغا تېگىشىپ ئەكەلگىنى بىلەن، تېرىپ كۆپەيتىشنى بىلمىگىنىگە ئەپسۇسلىنىپتۇ. تاماقتىن كېيىن پادىشاھ پۈتۈكچىگە بۈگۈندىن باشلاپ پادىشاھلىقنى پاتىمەگە ئۆتكۈزۈپ بېرىدىغانلىقى ھەققىدە جاكارنامە يېزىشنى بۇيرۇپتۇ. بۇنى ئاڭلىغان پاتىمە نۇرغۇن تۈزۈت ۋە ھۆرمەت بىلەن رەت قىپتۇ. پادىشاھ ئاخىر قىزنى ئۆزىگە مەسلىھەتچى بولۇشقا ئۈندەپتۇ. پاتىمە ئامالسىز ماقۇل بوپتۇ. ئۇ پادىشاھقا مەسلىھەت بېرىپ، بوز ئېچىشنى تېخىمۇ كېڭەيتىپتۇ. ئارىدىن 3 يىل ئۆتۈپتۇ، شاھزادە پاتىمەگە كۆيۈپ كاۋاپ بولۇپ، كۈنلەردىن بىر كۈنى ئۇنىڭغا ئۆز مۇھەببىتىنى ئىزھار قىپتۇ. لېكىن پاتىمە مۇنداق بىر شەرت قويۇپتۇ. زۆھرە ئىسىملىك سىڭلىم بار، شۇنى تېپىپ ئەكەلدۈرسىڭىز، ئاندىن توي قىلىمەن، دەپتۇ. شاھزادە زۆھرەنى ئىزدەپ سەپەرگە ئاتلىنىپتۇ. قەيستىن قالغان ماكانغا بارسا، زۆھرە يوق ئىكەن. قولۇم-قوشنىلىرىدىن سۈرۈشتە قىلسا، زۆھرە ئاتىسىدىن قالغان مال-مۈلۈكلەرنى بۇزۇپ چېچىپ تۈگىتىپ، ئۆيلەرنىمۇ سېتىپ توزۇتۇپ، قەرزگە بوغۇلۇپ، قۇل بازىرىدا سېتىلىپ، باشقا يۇرتقا كەتكەن ئىكەن. شاھزادە يۇرتمۇ يۇرت ئىزدەپ سۈرۈشتۈرۈپ، ئاخىر ئۇنى بىر قۇل بازىرىدىن تېپىپتۇ. ئۇنىڭ مەيدىسىگە باھاسى ئېسىقلىق بولۇپ، باشقا قۇللاردىن خېلى ئەرزان ئىكەن. شاھزادە ئاخىر ئۇنى سېتىۋېلىپ، ئۈستى-بېشىنى يەڭگۈشلەپ، يولدا ياخشى كۈتۈپ، پاتىمەنىڭ يېنىغا قايتۇرۇپ كەپتۇ. پاتىمە بىلەن زۆھرە قۇچاقلىشىپ، يىغا-زار قىلىشىپتۇ. زۆھرە پاتىمەنىڭ ھۇزۇرىغا كەلگەندىن كېيىن ھەپتە ئۆتمەي ھەسەت قىلىشقا باشلاپتۇ، لېكىن چاندۇرماپتۇ. ۋەدە بويىچە شاھزادە بىلەن پاتىمەنىڭ توي تەييارلىقى باشلىنىپتۇ. ئەتە توي دېگەن ئاخشىمى تۇيۇقسىزدىن پاتىمە بىھوش بولۇپ يىقىلىپتۇ. پادىشاھ ئۆز ساقىلىنى يۇلۇپ ھەسرەت چېكىپتۇ. شاھزادە ئۆزىنى كاچاتلاپ سەلدەك ياش تۆكۈپتۇ. ئەل-يۇرت قايغۇغا چۆمۈپتۇ. دەل شۇ چاغدا كورىدىكى خام سۈتتىن، «بۇ كېسەلگە مەن داۋا، زەھەر بەردى بىۋاپا، كۆرۈپ تۇردۇم، كۆرۈپ تۇردۇم ھەممىنى، زۆھرە دېگەن بىۋاپا» دېگەن زۇۋان چىقىپتۇ. بۇلۇڭدىكى قوناق، «خام سۈت يالغان سۆزلىمەس، راستلىقىغا مەن گۇۋاھ» دەپتۇ. تاۋۇز سېۋەتتىكى كۈدە، «سۆزى توغرا، بىز گۇۋاھ، قېچىپ كەتمىسۇن ھەرگىز، زۆھرە دېگەن بىۋاپا» دەپتۇ. شاھزادە دەرھال خام سۈتنى پاتىمەنىڭ ئاغزىغا تېمىتقان ئىكەن، پاتىمە كۆزىنى ئېچىپ، ئېسىگە كەپتۇ. شاھزادە دەرھال خام سۈتنى پاتىمەنىڭ ئاغزىغا تېمىتقان ئىكەن، پاتىمە كۆزىنى ئېچىپ ئېسىگە كەپتۇ. پاتىمە سوئال نەزىرى بىلەن شاھزادىگە قارىغان ئىكەن، شاھزادىدىن بۇرۇن سۈت، قوناق، كۈدىلەر بايىقى سۆزلەرنى تەكرارلاپتۇ. غەزەپلەنگەن خەلق زۆھرەنى تۇتۇپ، چېچىنى يۇلۇپتۇ. پاتىمە خەلققە ھاي بېرىپ، ئۇلارنى توختىتىپتۇ. خەلق ئۇنىڭغا ئۆلۈم جازاسى بېرىشنى تەلەپ قىپتۇ. پاتىمە، «ياق، بۇنىڭغا ئۆزىنى ئاقلاش ئۈچۈن ئۆمۈرلۈك بىر ۋەزىپە بېرەيلى. شەھىرىمىزنىڭ شەرقىدە بىر ئىگە-چاقىسىز بوۋاي، غەربىدە بىر ئىگە-چاقىسىز موماي بولۇپ، ئۇلار ھالىدىن كېتىپ، ئورۇن تۇتۇپ يېتىپ قالغان. زۆھرە ئۇلارنىڭ ئاش-ئوزۇقىنى تەييارلاپ، ئۇلارغا كېچە-كۈندۈز قارىسۇن» دەپتۇ. زۆھرە گۇناھىنى يۇيۇش ئۈچۈن مەڭگۈ شۇلارغا قاراشقا بەلگىلىنىپتۇ. پادىشاھ پاتىمەنىڭ سالامەتلىكى ئەسلىگە كەلگەندىن كېيىن، 30 كۈن ئويۇن-تاماشا، 40 كۈن توي-تۆكۈن قىلىپ، شاھزادە بىلەن چېتىپ قويۇپتۇ. ياخشىلىققا ياخشىلىق ھەركىمنىڭ ئىشى، يامانلىققا ياخشىلىق ئاقىلنىڭ ئىشى. شۇنىڭ ئۈچۈن بىز ياخشىلىققا يامانلىق قىلىدىغان زۆھرەدەك ئىچى تار، ھەسەتخور، ھاكاۋۇر، ھۇرۇن بولماي، يامانلىققىمۇ ياخشىلىق قىلىدىغان پاتىمەدەك ئىشچان، قانائەتچان، كۆيۈمچان بولايلى، ھە؟ كەچ بوپ كېتىپتۇ، بۈگۈن بالدۇر ئۇخلاڭلار. ئەتە مۇشۇ ۋاقىتتا دىلالە ئۈندىدار سالونىدا كۆرۈشەيلى. تاتلىق چۈشلەر سىلەرگە ھەمراھ بولسۇن.